درود هموطنان عزیز، برادران گرامی، مخلصان عزیز، امیدوارم که خوب، صحت، سلامت و سربلند هم باشیم. تشکر به انسان هایی که میفهمند، میدونن، درک میکنن و دستگیری میکنن. و تشکر به همون انسان هایی که بگیم که از خودشون زویزده ساختنی پوچه اینو پوچه اونده میچسبن میگردن. به او هم تشکر. اگر که تا آدمی بگیم که پست قطعی شناس نشوی، آدمی پست نمیشناسی. برای همه وقت من هر انسانی، از هر انسانی که پیش پایی میخرم گویم که ما با او آدم یک تشکری میکنم. بعد حالتی که از یک آدم من بعد از پیش پایی خوردن من رفته دست افشونده گفتگی هستم که تشکر، هزارها رحمت. اگر تو نمیبودی من پیدرز اکو هیچ گونه نمیشناختم که پیدرز چی خیلی میشود. значит вот من شناختم. تشکر تو ده دوستی عزیزم که هم قدر چشم مرا کشودی. گفتم من با او تشکری بیان کردگی هستم. و باقی هم همه انسان هایی که بگیم که خصلت های چپ راست دارن، به همشون تشکر که یعنی خودشون نشان میتن. و انسان بعد از او بگیم همون خیلی انسان ها را میشناسی که اول چه خیلی بعد چه خیلی میشون. به همتون تشکر شما دارم. میتونین که دوام دادن بگیرین. اگر شما نباشید ما پیدرازا را نمیشناسیم، باور کنین. تشکر شما دارم. به همون گویم که خصلت های رفتار شما ما پیدرازا را میشناسیم که پیدراز چه خیلی میشود. برام خدا نگهبانتون باشه هموطنان عزیزم. ما صحبت میکنیم در باره صحبت امام علی رحمان. باز هم های پیشم برامد و شب ما صورت پدر ما موندم در فیسبوک پرتافتم. صورت وقت حربی شد. بعد خیلی اینترنت بسیار صورت امام علی میبرویم. بینیم پدر من قطعی همسال بود از امام علی رحمان. بگیم که 52 است، 52 53. خلاص هم یک سال نیم سال بگیم بینشون فرق است. ماه شاید هم خیلی باشه. خلاص همگلی پدر من بود است امام علی رحمان. اگر روزی می بود پدر من خدا رحمتی، یعنی که در انمی 30 سال امام علی رحمان می بود. در 55 سالگیش پدرم از دنیا گذشت. با سبب های بگیم که بیماری تبابت نشونده. انسانی است، بندگی است و از کسی هم خفه نیستیم، از چیزی هم یگان گیلمند هم نیستیم. عمری دادگی خداوند و گرفتش. اما تشکری میکنیم با خداوند و پدرامون هم که ما را به دنیا آوردن. اگر گرچند خودشون هم رفته باشن، ما را به دنیا آوردن، ما را تربیه کردن، درست تربیه کردن. بگیم که راه درست نشان دادن، بعد از دنیا رفتن. خلاص به هر حال میگذاریم سری مسئله. وقتی صحبت های امام علی رحمان میشوه، با برادر شیشتگی از قینی های زندگی حرف میزنن. بسیار از قینی ها حرف میزنن. نانی خوردن نداشتیم، آوی خوردن نداشتیم، ما چکر با شیر جرگوت دوغ ارالش میکردیم. در درونش با مزه شوه گفته آلوچه میداختیم. یعنی که عذاب ها، همون مشکل های همون دوره زندگی چه حرف میزنه. و بعد از عکس پدر موندن راستی خیلی در نقل های پدر برمیگردی، گفته های پدر در برمیگردی که پدر چی میگفته چی میگه. پدر چی میگفته چی میگه. در وقتی پدر من در کودکیش نقل میکرد،
خوردیشه بسیار سری پری نقل میکرد بسیار سری پری نقل میکرد حتی که پدر ما یک آدمی بگیم که خیلی بسیار خوردن دوست می داشت با مزه خوردن بسیار دوست می داشت نقل میکنن خیچم نقل میکرد یا که گویم که بعد از او مامام هم نقل میکرد و از دهن مامام هم میشنویدیم که پدر ما را همون خصوص به خواست خودش یک یشک یعنی که یک بوچکا داشتگی است و درونی او همه وقت باید قیله باشد هم خیلی گوشبریان او گوشبریان ها دوست داشتگی است مسکه جرغات قطیق تخم یعنی یک دوره کودکیش بسیار سری پری نقل میکنه یا که مادرم مثال خیلی 55 مثال بگیم 3 سال از اینا فرق دارن از همین بگیم که همین 3 سال 4 سال مایده است مادرم حاضر میگه که زمانی که ما را میگفتن که برای اونا مسکه بگی بخه برای اونا قیماق بگی بخه زفترک دیگان چی بخه برای اونا گوشت بگی بخه کرسونده گوشت است بریان کدگی میگفتن و میگه که مادرم اگر ما وزیر مادرم میگه ده اگر میگه ما میدیدیم قند میدیدیم میگه یگون قند میوردن قند دفیچیت بودگی یا که هم وقتا قلقو قند برآوردن نمیتونستین ساختن نمیتونستین همین قند دفیچیت بودگی بوده است کم ترکک شیرینی قند بعد میگه که همین وقتی که میگه ما سحر میخستیم قند باید بخوریم میگه بسیار اوچم میگه سحر میخستیم میگه گودک میگه قند باید بخوریم اوچم اون قنده برای مهمونا بجا میکرد ما گریه میکردیم نمیخورم گوشت نمیخورم تخم نمیخورم مسکه نمیخورم قیماق گفته میگه گریه میکردیم کاسترول میگه قیماق و مسکه و بگیم که همون خوراکه بود از دولونه و از تربوز خربزه میگه ورنی و مربا میکردن و قاق میکردن تربوز خربزه را قاق میکردن میگه خیلی میپیچوندن رنگ موی سر همون سولوی که گودکی امامعلی بدگه همون سولو هم امامعلی مایده بدگه میگه زمستانی دراز ما همون خربزه را خیلی میبفتن هم تری میخوردیم شیرین بود ورنی از دولونه و از تربوز میکردن میپرتفتن میگه فلک ورنی ها میجوشوندن بک ورنی میشید میگه همون چیوده تخته بکا داشته میگه تختگی دسته هم اصل وری میگه مربا میشید میگه هم تمیمو اگه گودک همون را نمیخوردیم همون مگزینی ده حواس میکردیم یا که همون از دیگر جا آوردگی ده سوال پیدا میشود امامعلی در کجا زندگی کرد که قدر عذاب کشید و پدر من قطعی مادر من نقلش امروز با یادم میوید ایو در کجا زندگی کردن مادر ما در سویتسکی بین کنگرت سویتسکی قلقا قشلاق داد کلان شدگی است همگی تو دنگره را نمیدونم 10 کیلومتر 8 کیلومتر راه درونی که قطعی اگر بگذاری این 15 تا میگیم 10-15 کیلومتر پدرم در وسط تولد شده کلان شدگی یعنی که اگر خیلی بگیریم تو دنگره را 20 کیلومتر 30 کیلومتر راه سوال تنها دنگره هم خیلی احوال ده بود یا که اویله رحمانوف هم خیلی نونی خوب نداشت یعنی از کدام نقل کرد امامعلی این کلمه ها را از کجا گرفت یا که همه احوال بود واقعا زندگیش پس نچید یک اولادی گدا و بیناموس و بیشرف در کلان شدگی هست که امروز هم از دزدیاش هم معلوم می شود دیگه اما میگم که بعدی جنگم مثال گیریم کم ترک تنقیسی کشید ایره همه کشید منم تو هم دیگرم یکی در مسئله همین قیماق و مسکه و بگیم که گوشت شیر این چیزا تنقیسی نبود تخم همه چیزا را
фурӯхтан западлоб дар мардам дар қишлоқҳо ира намефурӯхтанд. буд ҳамин чиз танқисӣ аз чӣ кашидан? он чизе ки аз берун медаромад, мисол аз ҳамин чиз танқисӣ кашидан. орд раҳо маҳкам шидан, саларкаҳо нашид, мардам корида натонист, мардам деҳқонӣ карда натонист. бигем аз ҳамин чиз бигем ки мо як бор ғалтидем, як каме бигем танқисӣ кашидем дар хирока ва дар дигар чизҳо, барое ки мо ҳамун мекоридагӣ ҳамин саларка ва ғайра корҳо бигем ки канда шида монд. канда иам як 2 сол ё 3 сол ҳамин хел бигем ки плюс минус ҳамун як пешпоӣ хӯрдан. ҳамун вақтҳо як рӯзо гишнагиам дидем, бигем ки ира ҳама дид, фикр кунам ҳама дид. аммо пеш аз ӯ ё баъд аз ӯ хеле кӯдакии хидмам ман ёд надорам ки дар хонаи мо бигем ки дар ҷавоним як инсон гишна боша, ташна боша ё ки чиз боша. агар аз ин пеш нақл кунем, худо раҳмати бобом нақл мекунам, то ҳамун замони урус дуромадан соли бигем ки 22 сол бобом ки 15 ҳаст, 7 сола 8 сола бача будагӣ аст. мега қатиқи қаймоқ ҳамун бигем ки намид хум мегуфтан ӯ вақтҳо, хум меган, ҳамун кӯзақати месозанд, кӯзаи чиям хеле ҳамин меган маскаҳоро пир карда даҳаниша хеле чӣ монда сургӯш рехта мепартофтиянд, ҳаво надроя гуфта. мега маское ки нами чанд сола маскаҳо будан, мега гӯшто ҳеч ка намехӯрд, молу ҳол, яъне ки давраи бобои ма дар зиндагишон хеле танқисӣ кашидагӣ нестанд. ӯ нақле ки эмомалӣ раҳмон мекунад, нон надоштем, мега хӯрданӣ надоштем, ҳеччи надоштем, мега маскар значит шумо беномус будаин, кор намекарда будаин, зиндагӣ намекарда будаин, намедонам отат ки будтара ки бигем ки қадар беномус буд, ки ти хеле азоб мекашидӣ. ман ҳайронам да эмомалӣ раҳмонӣ. реально савол пайдо мешавад барои шумо, дар ҳолате ки падари ман ҳамғили эмомалӣ раҳмон аст, яъне ки ҳамсол будиям. худо раҳмати падари ман қатъи ҳамсол будааст. ҳамин 1 сол шояд байношон фарқ боша, бигем ки эмомалӣ қатъи чӣ ба падари ма дар сериву пириву гӯшбирёну қайлаву маскаву қаймоқу гуфти ҳамун гапо каструлода, мега маскаро пишик намехӯрд, одаму субеста пишик намехӯрд маскараи. маскара пиш гуфта дар пишик медодем, пишик меомад, мега фук мезад, намехӯрд маскара. зайба чида будай маска хирира, қаймоқ хирира. шира пишик намехӯрд, мега мерехтем широра дар даррао бурда, гусалода мерехтем, медодем бихӯранд, мега маскорам ҳам хел мекардем, зиёд буд. ин давраи кӯдакӣ падар, худо раҳмати падарам, ё ки ҳозир бигем ки зинда аст, худо умрша дароз кунад, модарам, яъне ки ино ҳама ҳамсоли эмомалӣ раҳмон ҳастанд, солошон байношон 1 солу 2 сол фарқ мекунад. чаро ино ин қадар сери пир зиндагӣ кардан, и эмомалӣ қадар гадову қашоқ зиндагӣ кард? сабаб дар чӣ буд? сабаб чӣ буд азобида? бале, модарам мега либоса проблема буд, яъне ки ҳамин либос материал барое ки қалғои чиза намебароварданд ва фикрам дар минтақашон, ҳамин мега материал проблема буд. орзуи мо мега ягон материали хишрӯ боша, агар ҳамон мебаромад, мега вақт паплин будааст, чимчи будааст, ҳам хеле орзуи мо ҳамон буд ки ҳамтари бигирем, бигем ки кирта кунем, яъне ки ҳамин либоса танқисӣ доштем. мега дар хӯрока сага медодем, саг намехӯрд, мега гӯштора устуғоно даррода кӯчаода мега раҳода устуғоно ҳамта ғалтидагӣ хов чинда лави раҳда мепартофтем, гӯё ки мегам та ягон ҷанг шидагӣ ҳамаи чиз мурдагӣ устуғоношон дар раҳо хованд. устуғона саг намехӯрд, мега яъне датаво сери пирӣ буд. кӯдакиёи бигем ки падару модарам ино нақл мекунанд. эмомалӣ ту дар ҷо зиндагӣ мекардӣ? ҳамин шароити тамоми данғараам хеле буд, ё ки бигем ки
تنها شرایط خونه شما هم خیلی قشاقی بود. از دنغرم خیش تبور داریم و هم مسکه و قیمق میزادن گفتی همو گفت سری و پری بود همو خیش تبورم و خونوشون و هم مای گودکشون نقل کنن و پیش عذاب کشیدگی نیست. هر عذاب کشید بعدی تو اومدن عذاب کشیدی ملت. من حمید حیرانم. دوستای عزیز شما میتونید فکر نظرتون رو بنویسین و همسالای امام علی رحمان باشین. اگر کدومید که از دنغره باشین، از کنگرد باشین، از سویتسکی، از وسه، خوالنگ، مومیناباد، فرخار، بدخشان، شغنان، شما بگین همین سالایی که همسال امام علی بدین در کودکیتون چه خیلی عذاب کشیدین. شما داشتین نانی خوردنی و مثل امام علی رحمان شما را هم در خانه‌تون جرغوتا در بالاش آب ریخته، شیر دباوید کده، بگیم آلوچه دباوید کده، یعنی که اوقاتتون خیلی اوقات میخوردین، گشنه بدین، شکمتون اینون سیر نمیشید. همه تون هم خیلی بدین. اما سالای از 50 51 52 53 تولد شدگی انسانو یا که فقط همین امام علی بود. خونه تون بود باشه. فکر نظرتون زیر کامنت انتظار میمونم تمام مردم و کوشش کنین از پدراتون نقل کنن. اگر باشه پدراتون همین نقلاشون بگیرین که همسال امام علی بود چی عذابو میکشید، چه خیلی نان داشت خوردن یا که نداشت، یا که فقط همین امام علی را خانواده‌اش هم خیلی قشاق بود. خونتون بود باشه. فکر نظر شما رو زیر کامنت انتظار میمونم.